کوئٹہ ءَ ہوار سرجمیں بلوچستان ءِ سرکاری اسپتالانی او پی ڈیزاں گرینڈ ہیلتھ الائنس ءِ علامتی ہڑتال 1.5 ماہ ءَ کہ برجاہ انت۔ سہب ءِ ساعت 9 ءَ چہ داں 11 ءَ نادراہاں او پی ڈی کلیت دئیگ نہ بیگ انت۔ ہمے سبب ءَ نادراہ جنجالانی آماچ انت۔ اے موہ ءَ گرینڈ ہیلتھ الائنس ءَ لوٹ کتگ کہ اسپتال پبلک پرائیویٹ پارٹنرشپ ءِ ردا ہلائینگ ءِ فیصلہ دوبر زیرگ بہ بیت۔ گرینڈ ہیلتھ الائنس ءِ گوشگ انت کہ داں وہدے لوٹ منگ نہ باں، او پی ڈیاں ہڑتال برجاہ بیت۔ کوئٹہ ءَ ہوار سرجمیں بلوچستان ءِ سرکاری اسپتالانی او پی ڈیزاں گرینڈ ہیلتھ الائنس ءِ علامتی ہڑتال 1.5 ماہ ءَ کہ برجاہ انت۔ سہب ءِ ساعت 9 ءَ چہ داں 11 ءَ نادراہاں او پی ڈی کلیت دئیگ نہ بیگ انت۔ ہمے سبب ءَ نادراہ جنجالانی آماچ انت۔ اے موہ ءَ گرینڈ ہیلتھ الائنس ءَ لوٹ کتگ کہ اسپتال پبلک پرائیویٹ پارٹنرشپ ءِ ردا ہلائینگ ءِ فیصلہ دوبر زیرگ بہ بیت۔ گرینڈ ہیلتھ الائنس ءِ گوشگ انت کہ داں وہدے لوٹ منگ نہ باں، او پی ڈیاں ہڑتال برجاہ بیت۔